بسم الله. فقير سائين هي بزرگن جي ٿي سائين مير محمد شاهه چارڻ وارا جيڪو الله جو ولي. قبول فرماء الله الله جي رسول تنهنجي مرشد کان گهري. هي علي محمد فقير جي مزار سائين. ها سائين هي. ماشاء الله. ۽ هي فقير علي شير سندس فرزند. سندس فرزند علي شير. واه فقير مير محمد سائين واه. يار ڪڪرا کڻي تان پريان پيا. پيان پيان هي پيان. اهي وري هيٺيان کي اڏائي ويندا. بابا سائين هوڏانهن اچو. بسم الله. بابا هتي رکجين ڪڪرا. پهريون جيڪو سفر پير سائين ڇٽر ڌڻيء جو ٿيو نه. جي سائين. سو لوڙهو پراڻو اٿئي هني قبرن کان اوڀر الهندي. ها. پوء هيء پهو هو پير سائين جو. ها. پوء هتي لوڙهو ڏيئي نماز حاجي علي الدين به گڏجي وڏيري قمر الدين انهي هئي پڙهي. ها. پوء حاجيء چيو ته هاڻي اسان کي مڙئي هتي رکجانء. پوء پهرين عالي شير ٿيو، هيء جاء عالي شير تري تي هيء رکي مون لاء امبراڻ پٽ کئي. ها. جاء جو تعين ٿي ويو. ها. جاء جو رخ ٿي ويو، تعين ٿي ويو. تعين ٿي. واه فقير سائين واه. الله هن درويشن جي صدقي سائين ساري جهان تي الله سائين رحم فرمائي. جن سبيء جو اهو ٽيپ ڪري ڇڏجين ته ٻي ڪا به روز ڌڻيء کان بنا ٻي ڪا به جماعت هيٺ ڪانهي. اڇا ٿرم سائين آهي پر رڳو پير سائين روز ڌڻي جماعت آباد اها به وڏي ڳالهه آهي. ها. پر ٻئي جماعتون آهن پر هن ٻن مڪان مان حضرت روز ڌڻيء کان بنا ٻيو ڪير به مرشد ڪونهي. حالانڪ ڪو ايندو آهي ته اسان کان پاڻ نفرت ڪري ٻاهر.